سلام زي خبركم تهاتلتي بين تي في هنولو محموس 14 ترس تدالوه على زينات تحتيزلكم مسيلخو كموترون نخط كاتلونا هند عدمكو بقدام النتارس زينا اب كل تግራይ ዓመጽ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ይፍጸም ከም ዘሎ ሲቪላዊ ማሕበር ተቐይሱ ላዕለዋይ እዚ ሱዳን ሌተናል ጀነራል አልቡርሃን ኣብ ጉዳይ መሬትና ንዕገሰሉ ምክንያት የለን ኢሉ ኡጋንዳ ዶብ ሰጊሮም ኣትዮም ብዝብል ሒዛቶም ጸንሐት 15 ወታደራት ደቡብ ሱዳን ፈቲሓ ዋና ፈጻሚ ስራሕ ትዊተር ጃክ ዶርሲ መጋድ ትዊተር ትራምፕ ትኽክል ግን ድማ ሓደገኛ ክብል ገሊጽዎ ፕሬዚደንት ትራምፕ ብምክንያት እቲ ኣብ ዝሓለፈ ሰሙን ዘጋጠመ ናዕቢ ክሲ ተመስሪትዎ ንመንጭ ኮሮና ቫይረስ ዝምርምር ጉጅለ ትካል ጥዕና ዓለም ናብ ቻይና ከምዝኣተወን ካልእን ዝድህስ ዜናታት ሒዘልኩም መጽለኹ ሰናይ ናይ ምክታል ግዜ እንዳተመነኹ ኣብዛ ቻናል ድማ ናይ ወትሩ ተኸታተልቲ ንኽትኮኑ ሳብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ዕድመኩም ኣብ ክልል ትግራይ ዓመጽ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ይፍጸም ከም ዘሎ ሲቪላዊ ማሕበር ጠቒሱ ኣብ ክልል ትግራይ ደቂ ኣንስትዮ ብሓይሊ ይዕመጻን ከም ዘለዋ ሲቪላዊ ማሕበር ሎሚ ኣፍሊጡ እቲ ማሕበር ከምቲ ዝበሎ ኣብቲ ክልል ብዘይድሌተን ብግዲ ይዕመጻ ከም ዘለዋን ከም ዝቕተላን ኣባይተን ንብረተን ከይተረፈ ይዝመት ከም ዘሎ እቲ ማሕበር ገሊጹ ነዚ ዝገለጸ ሲቪላዊ ማሕበር ብሰንኪ ዝተወልደ ግጭት ምኽንያት ብምግባር ኣባይተን ክብረን ካብውን ሓሊፉ ህይወተን ከይተረፈ መስዋዕት ይኹና ከም ዘለዎ ሓቢሩ በዚ መሰረት እዚ ዘስካሕክሕ ተርዮን ዘጋጠመን ዘሎ ክፋል ሕብረተሰብ ብሓባር ድምፅና ክነስምዕ ኣለና ክብል ጠቒሱ ኣብ ክልል ትግራይ ኣብ መተከል ጉራፋዳ ሲዳማ كون بين شانغول غمز ዝፍጸም ዘሎ ኢሰብኣዊ ጥሕሰት ሕጊ ተቃዊሙ ኣብ ግጭት ዝያዳ ተጠቃዕቲ ዝኾኑ ትሕቲ ዕድመ ቆልዑ ደቂ ኣንስትዮን ልዕሊ ዕድመ ኣረጋውያን ከም ዝኾኑ ዝገለጸ ማሕበር ካብዚ ግጭት ዝድሓኑን ኣብ ኣሰካፊ ኩነታ ኣእምሮን ኣብ ሕማቅ ኩነታት ከም ዝርከቡ ኣብርሂቡ እኹል ቀረብ ምግብን ሕክምናዊ ደገፍ ዘይግበረሎም ምስቲ ምዃኑ መጻዮም ዝኸፍአ ከም ዝኸውን ኣሚቱ ኣብ ውሽጢ ዓዲ ይኹን ኣብ ወጻኢ ዝቕመጡ ዲያስፖራ ብሰንኪ ተወልዑ ዘሎ ግጭት ኣባይቶም ገዲፎም ዝስደዱን ዘለዉ ንመጽለልን ንምግብን መሰረታዊ ሓገዛት ክግበረሎም ከም ዘለዎ እቲ ሲቪላዊ ማሕበር ሎሚ ኣብ زوج مجلس حبيرو لعلوا يزي ليتنال جنرال البرهان أب قداي مريتنا نعجسلو مغنيات يلانيلو وتادرا السودان إثيوبياون زحرس وحرشاتات دحر مقوصارهم إثيوبيان تغداي بدبلوماسياوي منገድ ንምፍታሕ ድሌት ከም ዘለዋ እኳ ተገለጸት እቲ ወጥሪ እናገደደ ይመጻሎ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሱዳን ተማሊ ኣብ ዝወጾ መግለጺ ወታደራዊ ነፋሪት ኢትዮጵያ ዶብ ጥሒሳና መሬት ሱዳን ኣትያ ክብል ዝኸሰሰ ኮይኑ ሓደገኛነት ወጥሪ ዘጋደደን ይልዎ እቲ ሚኒስተር ነቲ ተግባር ሓደገኛ ናብቲ ዶብ ዘሎ ወጥሪ ንኽዓርግ ምክንያት ዝኸውን ብምባል ንኻልኣይ ግዜ ከይድገም ከም ዘጠንቀቐ ሮይተርስ ሓቢሩ ዛጊት ካብ ኢትዮጵያ ብዛዕባ ዝተዋህበ ምላሽ የለን ሰመዚ ኢትዮጵያ እቲ ጉዳይ ኣብ ዶባት ዝርከቡ ሰመዚ ሱዳን ዝፈጠርዎ እምበር ፖሊሲ ማእከላይ መንግስቲ ሱዳን ከም ዘይኮነ ተቒሱ ወጻኢ ጉዳይ ሚኒስተር ሎሚ ንኣገልግሎት ዜና ሱና ኣብ ዝሃቦ መልሲ ሰራዊት ሱዳን ኣብ ትሕቲ ኢትዮጵያውያን ዝጸንሐ መሬቱ ንምምላስ ዝወሰዶ ዘይቅየር ስጉምቲ ምዃኑ ብምግላጽ እዚ ንኽሉ ዶባት ይምጥሓስ ማለት ንሉላዊት ሃገር ከም فاريز وتصريلو بتوسخون تمالي أب قداي لاويت مريتنا نعجسلو مهنيات اللين قبل أبو منبر مسجاجر بايتو السودان جنرال عبد الفتاح البرهان جلسو أتي جنرال أبتي مس إثيوبيا وج استخير له كابيتات ألفا شجعة ترخيبو نسراوي تهاجروا أبزس معمدره مس إثيوبيا زمدنا أنا نمحله وكنبل نلعلي إسران حموشان عمتات تتصميم نعينا دحرم بالو حجي جن عجسلو مهنيات اللين قبل أسميرلو إثيوبيا زي حسبنا يو قبل عليلان كل عتفت سماز بلا جنرال البرهان كرمي أستاذ حدا ورحي قبل علي أب حلوة نبر سراوي السودان متكعتي مخفاتها الزخاخيرو نسو بتوسخي سراوي إثيوبيا دوب سجيرو قولون دك نسيون زلزقتله نحن عون تمثال السجوم تخنوسد بهالنا أمنتنا زيف كركوان تخونه دم سوداناويان جن حسوري مالت كم زيكونه بغط عجليسو عمود داتا دما زمريتا سودانيو مريتنا دما نزقونه وجن أحلفنا أي كنه بنينا بمبال أمريتنا مسوات نكفل دلوات هلنا زبل نيندرك على أسمعو نمري السودان كوسر زدلي نو سوداناويان قتلهم مسودة رأي كوسر زخيل دمايلو ኢትዮጵያ በወገና ብዛዕባቲ በመራሒ ሱዳን ዝተዋህበ መግለጺ ወግዓዊ መልስ እኳ እንተ ዘይሃበትሉ ናብ ዶባት ኣጽዋርን ሰራዊትን ትጓትር ከም ዘላግና ተረጋጊጹሎ ኣብዚ ሳለስቲ ዙን ነፋሪት ውግ ኢትዮጵያ ዶብ ሱዳን ከም ሰገረት ሰራዊት ሱዳን ተወሳኺ ወቕሳ ኣስሚዑ ሱዳን ዝበዝሐቲ በኢትዮጵያ 26 ዓመታት ተታሒዙ ጸንሐ መሬታ ከም ዘማለሰት ክትገልጽን ከላ ኢትዮጵያ ድማ በንጻሩ ሱዳን ዶባ ሰጊራ ወራር ትፍጽም ከም ዘላ ያኸሲሳ ሱዳንን ኢትዮጵያ ናብ ዝኸበደ ጎንጺ ከም ራኺ ኸላይን ኣብ ዝበሃለሉ ዘሎ እዋን ዝተፈላልያ ጉጅለ ባህልታት ሱዳን أبدوبه نبزر كبسراويت إنن كساقسوه بناي جوسواس درفتات يزاني مهلا وانت فليتو إثيوبيا من السودان زلاقون سين مفتوحه مرحتي إرتراح حبرات إمارات الدول السودان كم من قنياتات كأتو نستخيل فتنتات زاجت هاي تعوتن
أوغندا دوب سجيروم آتيوم بزبل حزاتهم صنحت 15 وتادرات دوب السودان فتحة منجست أوغندا دوب سجيروم آتيوم بزبل حزوم صنح 15 وتادرات دوب السودان كم زفتحة فليتو أتوم وتادرات كلمة خلت ورحي دوب أوغندا سجيروم كيتيجو من لامون نابستف على كوابتات دحرم اتهم بسراوت أوغندا تخبيبهم كم زت تحزوه مجلس مستر مكل خالد هاجر حبيرو أوغندا نتوم وتادرات تمالي ربع 10 سلسلة تري دحرم مفتاحة سبب سلطان كلتين قرابة هاجرات بزعبها أبدوب زلوك نتات تابزملكت تميايتهم استفلالي اعتقاد دوب السودان دوب سجيروم قبل أوغندا ويان زبصحو زلو قدات إن زايدة يمتس كم زلو زحبر عزاز سراوت أوغندا برغادير ويليام بارايوموك جيشا دوب السودان أب إيد والكسبات زلو زي حقاوي تأبنا جو ختأكب تمحسينو وانا فصامي سرحة تويتر جاك دورسي مقار تويتر ترامب تخكل جندما حدقنيا خبل قليصو جاك دورسي بريزيدنت دونالد ترامب زتقملو زنبره محبراوي ميديا تويتر بمقاد تخكلنيا سوغمت مخانو بمغلاص بتي زي تلمدن قلع كونتن كبل زغلصو قوامي اگدا ترامب كم زحازنه غليصو اتاگدا بخفيل ناي تويتر ودقت زري كم زخونه بمغلاص اب كل متقميتات محبراوي ميديا معوري زرب كمعبل كندي زغبو كم زي سرحه تامينو تويتر ناي دونالد ترامب متقمي بمصاو تمسغنون تنقيفونيو مرحه منግስት جرمن انجيلا ميركلن بريزيدنت مكسيكو اندريس مانويل ليبيز برادورن ولون محزوت تيز سنه بزلو بريزيدنت امريكا انت زيكونو تويتر نزوسدو سغمت ግን هنقيفهم جاك دورسي بنوي اب تويتر اب صحفو ملختي اب زحلفه سمون اب كابيتول امريكا دحر استفطرن عبي بزوسدو سغمت مصاو تويتر ترامب كم زي حقوسن كم زي حبنون غليصو انت خونه نترامب غلصي متنققتا دحر مهاب استوسدو سغمت مخانو ابريو بتويترن بدغن ابا كلاوي دحنت سغات كبصح خم زخيل زملاخت روطو حبريتاتو مركسينا سغمت وسينا يبل دورسي ازو سغمت ግን ኣብ ናጻን ግልጽን ኢንተርኔት ሳዕብን ክልዎ ከም ዝኽእል ኣይሓብአን እቲ ስጉምቲ ስምዒት ተጠቀምቲ ዝተኸፋፈለ ክኸውን ገይሩ እዩ ከፋፊሎ ምናዮም በዚ ኸኣ ሓደገኛ ምዃኑ ይስማዓኒ ትዊተር ገለ ተጠቀምቲ ልጣፋትን ጽሑፋትን ትዊተር ክጠፉ ምግባሩ መሰላት ናጻ ሓሳብ ዝጸባዩ ብዝብል ነቐፌታ ይበጽሑ ነይሩ ይኹን እምበር እዚ ዓብይ ኩባንያ ቴክኖሎጂ መንግስታዊ ዘይኮነ ናይ ውልቂ ትካል ከም ዝኾነ ብምግላጽ በቶም ሕግታት ናጻ ሓሳብ ከም ዘይግዛእ ገሊጹ ብሶኒ ወሃቢት ቃል ቻንስለር ጀርመን አንጌላ መርከለቲ ገዳም محبراوي ميديا صقمالو ويلا بريزيدنت مكسيكون ولا حدا سب سانسور كغبر ايفتنن يلو ابزو صل سمون قال محلا زفصم حدش بريزيدنت امريكا جو بايدن كم تويترن فيسبوكن زبلو كوبانياتات سنو حبريتان صليتاتن زرباتاتن نخنك يخسرو كم زغبا تزاريبو بخال وجن كوبانياتات محبراوي ميديا بلطافات تقمتي تحتتين خيكونو زكلاقل حقي كسرزو كم زخونه غليصيو بريزيدنت ترامب بمغنيات تي ابز حلف سمون زغاطمن عبي كسي تمسريتو اتي ابز حلف سمون بايتو امريكا كابيتول بزغاطمن عبي كسي تمسريتو ابتي مسرح كسي ابالات سلفي ريبوبليكان مس ديموكرات بمغانوم 232 ب197 دمصيو اتوسان حليفو بز دما ترامب اب تاريخ امريكا ببايتو هاجر كلته غزي كسي تمسرتلو نايفلما بريزيدنت خوينلو أبال سلفي ريبوبليكان زخونة ترامب قبل على بايتو مالت سينيت نمرمر زقرب كونو جبننيا كونو مزركب كابتي مزنت كأجريو تلعلو بايتو أبحدة معلتات سلزي جابا أجنها ترامب زمن سلطانو كرم بقعو أوجد حدا سون كاب سلطانو نايم إليه تخلو حيداتيو ترامب إسرات الري مزنتو نتي أبز حلف عدار أبز تخيل مرتش استعوت أبال ديمقراط جو بايدن كركبيو أتيبا أبالات ديمقراط زعبل البايتو أمريكا بربع نتوسان نمحلاف أبز تجاب قالو بركت زبلو عطوات أبالات ناشنال جارد اب حلوات انصح توافيروم አለው FBI ጆ ባይደን ፕሬዝዳንታዊ ቃለ መሐላ ቅድም ፍጻሙ ኣብዘለው መዓልታት ኣመላ ኣሜሪካ ናይ ተቃውሞ ሰልፍታት ክሉ ከም ዝኽእል ኣጠንቂሩሎ ፕሬዝዳንት ትራምፕ ድሕሪ ውሳነት ባይቶ ኣብ ዝመሓላለፉ ናይ ቪድዮ መልእኽቲ ዋላኳ ብዛዕባ ክሲ እንተ ዘይተዛረበ ደገፍቱ ግን ብህዳት ክጸንሑ ተማጺኑ ናዕብን ምዕናው ንብረትን ኣብ ሃገር ስፍራ የብሉን ናይ ሓቂ ደጋፊ ናተይ ኣብ ፖለቲካዊ ናዕቢ ክሳተፍ ኣይኽእልን ኢሉ نمنشو كورونا فيروس زمرمر جلة كالت عن عالم ناب تشاينا أتيو
ምንጭታት ዓለማዊ ለበዳ ኮሮና ቫይረስ ዝምርምር ጉጅለ ትካል ጥዕና ዓለም ናብ ቻይና ከተማ ውሃን ከም ዝኣተወ ምርመራ ከም ዝጀመረን ተገሊጹ እቲ ነዊሕ እዋን ትጽቢት ክግበረሉ ጽንሐ ምርመራ ኣብ መንጎ ትካል ጥዕና ዓለምን ቻይናን ኣዋርሕ ዝወሰደ ዝርርብ ምስ ተገበረ እዩ ናብ ዝበቂዑ እዚ 10 ኣባላት ዝሓዘ ጉጅለ ሳይንቲስት ነቶም ኣብ ማእከላት ምርምር ሆስፒታልን ኣብ ዕዳጋታት ምግቢ ባሕርን ዝሰርሑ ሰባት ከዝራርቡ እዮም ኮቪድ-19 መዛዘሚ 2019 ንፈለማ ኣዋና ማእከላይ ቻይና ከተማ ውሃን ከም ዝተራእየ ይግለጽ እቶም ተመራመርቲ ሎም ሐሙስ ናብ ከተማ ውሃን ዝኣተው ኮይኖም እታ ከተማ ናብ ንቡር ምንቅስቃስ እንተተመለሰት እኳ ኣብ ሰሜናዊ ክፋለት ሃገር ግን ሓድሽ መልከፍቲ ይምዝግብ ከም ዘሎ ይግለጽ ምርመሮም ቅድሚ ምጅማሮም ካን ክልተ ሰሙን ኣብ ሞሸብ ክጸንሐዮም ነቲ ጉጅለ ዝመርሕ ፒተር ቤን ካብ መበገሲኡ እንታይ ከም ዘጋጠመን ምግንዛብ ነዊሕ ግዜ ክወስድ ይኽእል ይክብል ንወኪል ዜና AFP ቅድሚ መገሽኦም ተዛሪቡ ነይሩ ኣብዚ ከም መበገሲ ዝቆጸር መገሻ ንጹር ዝኾነ መልሲ ክንረክብ ኢና ኢላ ይሓስብን ግን ከኣ ናቡ ክንጽጋ ኢና ኢሉ ትካል ጥዕና ዓለም ምርመራ ዘካይዱ ልኡኻት ናብ ቻይና ከይኣቱ ከም ዝተኸልከሉ ኣብ ወርሒ መእተዊ ጥሪ ኣፍሊጡ ነይሩ መንግስቲ ቻይና ግን እቲ ኩነታት ዘጋጠመ ካብ ዘይምርዳእ ከም ዝኾነ ብምሕባር ነቲ ምርመራ ዝምችኡ ኩነታት ንምፍጣር ዝግበር ዝነበረ ዝርርብ ገና ከም ዘይተወደደ ምባሩ ገሊጹ እቲ ቫይረስ ንፈለማ እዋን ኣብ ውሃን ይርአይ እምበር መበቆሉ ግን ኣብኡ ከም ዝኾነ ንዝቐርብ ሓሳባት ቻይና ንኣዋርሕ ኣይተቐበለቶን ኣብ ትካል ጥዕና ዓለም ንዘሎ ክፍሊ ዓለማዊ ለበዳን ግብረ መልስን ዝመርሕ ፕሮፌሰር ዳለ ፊሸር ማሕበረሰብ ዓለም ነዚ መገሻ ከም ንሳይንሳዊ ምርምር ዝተገበረ እምበር ፖለቲካዊ ትሕዝቶ ከም ዘሎ ቁጽር ይብሉን ይብል እዚ ጉዳይ ፖለቲካን ምጥቃንን ኣይኮነን ንሳይንሳዊ ሕቶታት መልሲ ንምርካብ ዝግበር እምበር ኢሉ ንሱ ከም ዝሕብሮ ድማ መብዛሕትኦም ተመራመርቲ ዓለም ኮሮና ቫይረስ ክስተት ተፈጥሮ ከም ዝኾነ እዮም ዝኣምኑ ዝኸበርኩም ተኸታተልቲ